بسم آب ومنفس قدوس أحدو أملاك آمين. أمل علمكم نزي دمص زي تسمعوا نزي مثل زي تريو نزي منفساو channel هرقوين يوتيوب تكتاتلو فتصم سلام ناي كريستوس أملاكنا سلام نعخاتكم يخون كما يكنيكم كما ياللكم كما يتخونوا آمين. قدوس زلالماوي هياو እግዚአብሔር أملاكنا كساب ذا سعزيات بهوتن بتعنان سلازي حلونا كبر المسقانان للعل سمو يخون نصيته نصحان قدسته قدسان قدس ድንግል ማርያም ክብር ምስጋናን ይብጽሕያ በሐፈሻ ኩሎም ሁሪያን እግዚአብሔር ተምን ጸጎምን አይፈለና ሎሚ ከንፋድ እግዚአብሔር አምላክና ብዛዕባ ሰላም ኪዳን ዝተባህለት ወልናን ሐፍትናን ኣብዚ ማስ ሜዳ እተነጥፍ ብፍላይ ድማ ኣብ ቲክቶክ አማኒት ኦርቶዶክስ ተዋህዶ ዝኾነት ስለ እምነታ ተዳጋጋሚ ብዙሕ ግዜ ክትዛረብ እንሰምዓ ወልናን ሐፍትናን ታይዳ ኣብዚ ለንቅነ كسمعو زقنوخو جن زيو قبل عليها مفررحن ناي تصرفن ناي كالن كوردا قنيو مالتي نزنا جرزي عجبني من بالن نشتي زعبا زنا جرزي ملختي من محللا في مسيا زلهم بزعبا انا كدم هاجري كدم دي كدم ولدي كدم زخونه نجر امنتي يزقدم مع تبعي بكسادي يسقل كون ملك يكونن وي زي كريستيان اسعبت كريستيان نخبها لا يكون كون ترجم له بمبال سلا امنتا كتزارب كلنا نسمع بزح فيديوهات على واي فشا ابزنا يلنقنا جن قبل عليا زور زلو جن بتعم زحزن يو مالتي زخا قبل عليا ترى يكونن ابزحات دق نستيو يحواتنا دقنا زوردي كمزه تجبروا قبل علي حواتكم اتچكنوا لني سلخ خوصيدو بيدخو خوصيدو እንዳበልኩም قبل علي حواتكم التفرارحن حواتكم كتسلطنوا اتدليو حيلكم قبل علي حواتكم ريو اتدليو طعم زحزن نغري ككمز نغرات تقطبوا እግዚአብሔር تتفرحوا طعم صبوقي كمز نغر كتغبرون كلكم كتحاسبون كلكم حفتكم زلاتكم أدهم زلاتكم كتحاسبوا يقبأ لك نحفتكم كم تغبروا خمزلكم وي لك نديهم كم تغبروا خمزلهم غيركم كتوسدوا تقولوا لكم مخنياتو حفتكم لك خماء أدهم لك خماء سلازي أب حفتكم كخون زيت دليو أبديكم كخون زيت دليو أب كال مغبار زي طعمي زحزن نغري كم زي تغبارات كتقطعوا أملاك تفرحوا ملغتي كم حلال فتو انتايو تنجر بزعبنا يكعسو متحازر لوئيو بزح تلغز بلا خالي نجر يكون كم سمعه بزعبنا يكعسو بزعبا كعسو حسبا سلا زفسست ويكا رؤيتا سلا زهبت راي كم زا عينة صرفن كم زا عينة وردتن زا اشتي قولنا قبل عليها موراد زي بتعم نوري كونن زلوا ايو اي سلاز غبراتيو سبكو ناصنت አለው دلاي خزارب دلاي خبل وبيو سلي خا دلاي خبل حدث ناتو حساب ناتو ردي تزاري ويلكا كساب كندز زنور قالات مزرابن نمقتلتي مفررحن كساب كندزي زنور قالات مزرابن كنقتلكينا نو خنطفاكينا مبال انتي امصو نمنتاي انتاينا خمس عينة النجخاخن نمنتاينا خمس نخول و بمكرا ابليبيان ابكالن بسق اي حلفو زلو يحوات اللوانا اتنسن سقا زلو يخلنا نحن نسخم كابز مسيخم نحواتكم كم ذكركم بچكانا سللندو بيدلندو قتلكيدو خنطفاكينا دو و እንደሕዳ ተጋጊያት ኮይና ወይ እትንሳ ዝበለቶ ቁንዕ ኮይኑ ተዘይር ኸይብኩም ኣቅሪብኩም ናባኩም ክትብልዋ ዝግባአኩም እዚ ትብልየ ዘለኺ ጌጋ እዩ ከምዝን ኢልኩም ከተረድዋ ይግባእ ካብ ሓሊፉ ግን ከምዚ ዓይነት ውርደት ብጣዕሚ ዘሕዝን ገለገሊኦም ዝገርመኒ ነገር ንስኺ ትምህርቲ ሰንበት ባህል ትምህርቲ ሰንበት ተባሂል ከምዚ ትገብሪ ትምህርቲ ሰንበት ማለት እንታይ ማለት ትምህርቲ ሰንበት ማለት ጻድቕ ማለት ቅዱስ ማለት نتي تمر سنبت حاتيات نوري نتي تمر سنبت زي كون على زلو زبالك حاتيات صدق خوينو زمسلم سبات አሉ حدا تمر سنبت كوين ወይ ካ አገልጋሎ ኮይን حاتيات ተሰሪሑ ከምዝ በቃ ዝኮነ ነገር ሕማቅ ተዛሪው ከምዝ በቃ ፉሊ ነገር ጌርካ ናይ ሙሳ حاتيات ኣብ ቤተ ክርስቲያን ዘሎ ገልጋሊ ይኩን
ትምህርቲ ሰንበት ይኹን ገልጋሊ ይኹን ኣብ ዓለም ዘሎ ኩሉ ሓጢኣት ንሓደ ጽድቂ ንሓደ ሓጢኣት ዝኾነሉ መንገዲ የለን ከምዚ ዓይነት ርድኢት ዘለኩም ብጣዕሚ ጌጋ ዓይነት ርድኢት ኢኹም ሒዝኩም ዘለኹም ትምህርቲ ሰንበት ስለ ዝኾነት ማሕበራዊ ሚድያ መፅያ ክትጥቀም የብላን ተውርድዮም ስእልታት ዶት ክሳብ ዝተዓዘብኳ ዛጓልና እትለብሶም ልብሲ ይኹን እትዛረቦም ቃላት ንሕብረተሰብ ባእሲ ይኹን ዋላ እውን ንእምነት ዘቋሽሽ ይኹን ኣይሰማዕኹላን በለባብሳ እውን እድብትን ስነ ስርዓት ዘለዋን ቆልዓ ከምዚ እንድሕር ደኣ ኮይና ክሳብ ክንድዚ ዝኽይድ ክሳብ ስድራ ዘፅርፍ ክሳብ ጽዩፍ ነገራት እንዳገበርካ ምዝራት እዚ ብጣዕሚ ዝሕዝን እዩ ንርእስኩም ክትሓስብሉ ይግባእ ስለ ርእስኩም ክትጥንቀቁ ይግባእ ምናልባት እዚ ነገር እዚስ ኣብ ሓብተይ እንተዝኸውን እንታይ ምገበርኩ ነይረ ኣብ ኣደይ ተዝኹም እንታይ ምገበርኩ ነይረ ኢልኩም ክትሓስቡ ይግባእ ብገዛእ ርእስኩም ክትሓስቡ ይግባእ ንሳ ኢላታ እያ ብርግፅ ዝተሓዝ ቪድዮ ከም ዘይብላ እውን ባዕላ ተዛሪባቶላ ዋልና ግን ኣብዚ ከም መሓላልፎ ዝደለኸ መልእኽቲ ኣሎ ፍቁራት ደቂ ኣንስትዮ ኣሕዋትና በቲ ንስኻትክን ባዕልኽን ብገዛእ ፍቃድክን እትገብሮ ኣብ መፃወድያ ትተሓዝ ኣለኻ ንሰላም ማለት ኣይኮንኩን ግን ብዙሓት እውን በዚ ዓይነት እዚ መፃወድያ ይተሓዘ መቸም ኩሉ ናባና ዝቐርብ የፍቅረና ማለት ኣይኮነን ኩሉ ናባና ዝቐርብ ዝሓሊልና ማለት ኣይኮነን ኩሉ ናባና ዝቐርብ ዘኽብረና ማለት ኣይኮነን ፍቅረካ ሰብ ክሳብ መወዳእታ እዩ ዘፍቅረካ ዘኽብረካ ሰብ ክሳብ መወዳእታ እዩ ዘኽብረካ የደልዩ ከምቲ መፅሓፍ ቅዱስ ዝተባሃለ ጎይታ ብፍጹም ንይሁዳ የፍቅሮ ነይሩ ይሁዳ ግን ጎይታ የፍቅሮ ነይሩ ግን ከም ዘፍቅሮ ገይሩ ኣርት ዝገብር ነይሩ ግን ኣይፍቅሮን እዩ እንታይ ዝብላ ወንጌለ ማቴዎስ ንጎይታ ንኸትሕዞ ሙጭእ ግዜ ይደሊ ነበረ እዩ ንጎይታ ንኸትሕዞ እንታይ ይደሊ ነበር ሙጭእ ግዜ ይደሊ ነበረ ጥዑም ግዜ ይደሊ ነበር ንጎይታ ንኸትሕዞ ነቲ በዓል ግዜ ጎይታ ልክዕ ሎሚ እውን በቲ ንስኻትክን ብገዛእ ፍቃድክን ዝገበርክኖ መፃወድያ ሒዞም ንዓኽን ንምውዳቕ ንዓኽን ንምሕፋር ገዛእ ፍቃድክን እሽልክን ዝገበርክኖ መፃወድያ ኮይኑ ብኡ ዝሕዝኹን ብዙሓት እዮም ስለዚ መልእኽቲ ንደቂ ኣንስትዮ ኣሕዋትናን ደቅናን ከምዚ ክብለክን ከሎ ሓደ ሰብ ብሕጊ ክሓተካ ኢልኩም ብሕጊ ምሕታት زارب እጃ ከሰልጠነ ብፍላይ ዛ ፌስቡክ ኩና ቤት ትገብሮ ዘለኻ ነገር ደው ብሎ ከምኡ ነሽነሽ ዳድማ ብፍላይ ስልካ ዘለኻ ዘይ ምስሊ ዘይናት አረና مش حلنا ዝባለ ወላ ሕጊ ተዘይ ሕዝኩም ስሕልና ጥዋን ጎጓል ክትወልዱ ተወለኩም ጋል ሰብም ክትወልዱ ንሓንቲ ጓል መጻያ ነጽርመትካ ወይ መጻያ እንዳኽፋ ከይኩም ከን ገንዘብ ሰጥቷል أنا أنت تعلم نكلم فيديو نام تقوم شرطوا له جلهم كلهم على فيسبوك وأنا بيتو ولا حد يرد أنا قلت له قولي من وهي في الدرجات وتحمل له سبت يوم قولي من كلام أمنا ولا أخذت الحرامية بالإنجليز كنت نفس نزل أنت لازم نبزله ما بيتو سألكم أذلكم استغالكم متأكدوا وحتى كمان لو كلمة ولا حيل لنا زاركم